سید محمد نہال ہاشمی گورنر ہاؤس اکبر عیسیٰ زادہ پاک ایران یکجائی ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی تجارت، معیشت، سرمایہ کاری، دمگی کمکی دیمروی حوالہ ءَ گپ بیتگ۔ ایرانی ڈل ءَ چابہار فری زون ءِ سی ای او محمد سعید اربابی، سیستان بلوچستان ءِ نائب گورنر مجتبیٰ حسنی ءُ اے دگہ ہم ہوار بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ روکیں سال ءَ مون سون ءِ پیشگی تیاری کنگ ءِ کڈنی داتگ۔ شہباز شریف ءَ چہ بنجاہی وزیر موسمیاتی بدلی ڈاکٹر مصدق مسعود ملک ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ روکیں سال مون سون ءِ درگت ءَ تیاری ءِ سرا بریفنگ داتگ۔ عطا تارڑ ءَ گوشتگ، پہلگام ویل فاسٹ لیگ آپریشن بوتگ، ہندوستان چہ شفاف پٹ ءُ پول ءَ چہ تچگ ءَ۔ اسلام آباد معرکہ حق سیمینار ءَ تران کنان ءَ گوشتگ، پاکستان میان استمانی تک ءَ ناشرکاری ہلاپ فرنٹ لائن اسٹیٹ ءِ کرد ءَ پیلو کنگ ءَ۔ اے جنگ ءَ داتگیں قربانی ناقابل فراموشی۔ گوستگیں روچ ءَ گڈاپ سٹی پولیس ءِ مبینہ مقابلہ ءَ کشگ بوتگیں ورنا آصف آقا خیل ءِ کہول ءَ سپر ہائی وے ءِ سرا زہرشانی درشان کتگ۔ سپر ہائی وے بند کتگ، پولیس ءَ گوں سوبمندیں مذاکرات ءَ پد زہرشانی ہلاس کنگ بیتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ کراچی میگا ڈویلپمنٹ پروجیکٹس ءِ درگت ءَ ہاسیں دیوان، شہر ءِ ٹریفک ءِ نظام، دگانی بحالی، نکاسی آپ، ٹرانسپورٹ ءِ درگت ءَ 10 مزنیں منصوبہانی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ سر وزیر سندھ ءَ کراچی ءِ بنکی انفراسٹرکچر ءِ گہتری ءِ واستہ 10 ارب کلدار ءَ چہ گیش گرانٹ منظوری دیان ءَ درستیں منصوبہ بروقت، شفاف ءُ اعلی معیار ءِ ردا سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ کراچی ءَ ترندیں گرم ءَ ابید جتائیں دمگاں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ دمگی مردمانی گوشگ اِنت مستثنیٰ قرار داتگیں دمگاں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت کہ ماڑی کھارا در، لیاری، اورنگی ٹاؤن، بلدیہ ٹاؤن، سعید آباد ءَ بازیں کلاکانی لین ءِ بندش ءَ شہری ترندیں گرم ءَ بے حال کتگ۔ جیکب آباد تھانہ مولاداد ءِ سیمسر گوٹھ محراب جکھرانی دزی ءِ عجبیں ویلے پیش اتکگ۔ ملزماں وتی سیادی نشئی چیز داتگ ءُ آئی ءِ لوگ ءَ دزی کتگ۔ ویل ءَ زالبول ءُ چک بے ہوش بوتگ ءُ آ گوں نگیگیں جاور ءَ اسپتال سر کنگ بیتگ اَنت۔ پاکستان ءَ I am F ءَ چہ ای ایف ایف ءُ آر ایس ایف پروگرام ءِ درچ ءَ 1.3 ارب ڈالر رستگ۔ ای ایف ایف وام پروگرام ءِ درچ ءَ 1 ارب 10 کروڑ ڈالر ءُ کلائمیٹ فنانسنگ پروگرام ءِ درچ ءَ 20 کروڑ ڈالر رستگ۔ اسٹیٹ بینک ءَ دوئیں ملکانی وامانی پروگرام ءِ دوئیں قسط رستگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بنجاہی کابینہ ءِ دیوان باندا لوٹ کتگ۔ گوشگ بیتگ، بنشون ءِ گوشگ اِنت کہ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ ملکی داخلی ءُ خارجی سیکورٹی جاورحال ءِ درگت ءَ گپ کنگ بیت۔ وش نیوز ءِ کارمستر احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ کراچی رپورٹر ءَ گوں دیوان بیتگ۔ دیوان ءَ کراچی ءِ رپورٹنگ وش نیوز ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ نوکیں مالی سال ءِ بجٹ ءِ سرا شور ءُ سلاہ ءِ واستہ I am F ڈل پاکستان ءَ سر بیتگ۔ وزارت ہزانگ ءِ ردا واکدار ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات بندات بیتگ۔ بنشون ءِ ردا 20 مئی داں پاکستان I am F ڈل نندیت۔ مذاکرات نوکیں مالی سال ءِ بجٹ، ٹارگٹ ٹیکس، مالی اصلاحات، انرجی سیکٹر ریفارم ءُ نجکاری ءِ پیش رفت ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔ چینی دری کارانی وزیر وانگ ای ءَ گوشتگ، ایران ءُ امریکہ ءِ نیام ءَ ثالثی ءِ کوشش گیش کنگ بہ باں۔ چینی سرکاری ہال رسانکدر ادارہ ءِ ردا چین ءِ دری کارانی وزیر ءُ پاکستانی دری کارانی وزیر اسحاق ڈار ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بیتگ۔ چینی دری کارانی وزیر وانگ ای ءَ گوشتگ، آبنائے ہرمز پچ کنگ ءِ بابت ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ کردار ادا بہ کن انت۔ تربت ءِ دمگ دشت ءَ ملئی نگور ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار ماسٹر عابد عمر سکنہ کھڈان ءِ نام ءَ چہ بیتگ۔ دومی نیمگا تربت ءِ پیدارک روڈ ءِ سرا بانک چڑھائی ءِ مقام ءَ جان محمد بلوچ نامی ورنا ءِ لاش دست کپتگ۔ پولیس ءَ وئیل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ کوئٹہ انجمن تاجران بلوچستان ءِ رہشوناں پریس کانفرنس ءَ تران کنان ءَ لاک ڈاؤن ءُ بیپاری بندش رد کتگ۔ تاجراں گوشتہ، ہستیں جاورانی تہا تاجر برادری جنجالانی آماچ ءَ۔ انجمن تاجران ءِ صدر ءَ گوشتہ، ما چہ اولی روچ ءَ لاک ڈاؤن ءِ مخالفت کتہ، پرچہ کہ عید نزیک ءَ، دکانی بندش ءَ مئے روزگار اثرمند ایں۔ تاجر درستیں مشکلاں اوپار کناں، بلے دکان بند کت نہ کناں۔ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی دیوان ءَ 3 ٹریلین سونامی پروگرام فیز 1 ءُ گرین پاکستان پروگرام ءِ ہاسیں آڈٹ رپورٹ سال 2019 بگر سال 2024 ءَ ٹپ پاس کنگ بیتگ۔ دیوان ءَ مالی ناراہبند، ردیں نگرانی ءُ ٹارگٹ سرجم نہ بیگ ءِ سرا دلگرانی درشان کنگ بیتگ۔ دیوان پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بیتگ۔ کمیٹی ءِ باسک سیالداریں واکداراں بہر زرتگ۔ تربت ءَ ملک آباد فیڈر کارمرز کنوک ءُ دمگ ءِ معتبرین ءِ ڈل ءَ گوں کیسکو ءِ ایکسین کیچ حاصل مگسی ءَ گوں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ بابت ءَ گند ءُ نند کتگ۔ کم وولٹیج ءِ سرا دلگرانی درشان کتگ۔ ڈل ءَ گوشتہ، سھب ءِ وہد ءَ 7 ءَ بگر بیگہ ءِ 4 بج داں لین بند باں۔ شپ ءَ لین ءِ کم وولٹیج ءِ سبب واٹر موٹر، فریج ءُ ایدگہ الیکٹرانک سامان اثرمند بیگ ءَ انت۔ حب ءَ بروٹ تھانہ ءَ ایس پی حب بلال مرزا ءِ چیر دستی ءَ کلی کچہری برجم دارگ بیتگ۔ کچہری نیام ءَ شہری دزی، ڈنگی، منشیات، ایدگہ نوعیت ءِ شکایت ءَ چہ سرپدی داتگ، جبکہ بازیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ بیتگ۔ بازیں معاملہ ءِ سرا ایس پی حب ءَ متعلقہ افسران ءَ چہ 3 روچ ءَ رپورٹ لوٹ کتگ۔